نن اغا خور چھ دے بد بی بی فاطمہ دا حیات ترجمانی کولا، دے بد خولا سودا خدیجۃ الکبریٰ دا حیا عفت و پاک دامنی ترجمانی کولا، دزلد درد نے درتا ویما پریکشا کے رست سٹ کے ناستدا کولام شاعت پس علکان پموٹر سے کنو باندے روان دی. اے خورے تدا مسلمان لر نیسا، تدا محمد الرسول اللہ دا لر بی بی فاطمی لر نیسا، تدا بی بی حوا لر نیسا، تدا خدیجۃ الکبریٰ عائشی لر نیسا. ورشا آغا حیا مطالعہ کا نن عالم کفر من پس خاندی لگیا وے کم بے حیائی چھ من پروموٹ کولا. نن مسلمان او خصوصاً پختن دا آغا حیا پا پرچار و پریزنٹیشن کے پا 1 نمبر دے. زد چا مخالفت نکوم دا اللہ پذات میں دے قسمی. تاسو خزما بیانو ناو رئی کنا ما چا پسی خبر کڑی دا، ما دا چا مخالفت کڑے دے، خوچتا پا دے بازار کی داستی پا بے حیائی کے گورم زخبکی گم. لور پیدا کی دل جرم ندے، خودی لورتا دا بی بی فاطمہ دا حیا صادر پسرول کمال دے. اے تددی دا عزت سوکیدارے کنا دا دے سجرت دے چی دا دی دمر بے حیائیو کی، دا دے سجرت دے چی رکشے والا دی دا دی تصویر پخبل رکشہ کی پزان پزیشاتا ہو لگئی، دا دے سجرت دے چی نن پستی جنو باندے دا بے حیائی انتہا ترسی دلی دا دے سجرت دے چی دا پا بازار کے کولاوم سردور سرد پردی دکاندار مخیتا ناستا دا، پلار پکی ملوث دے، رور پکی شریک دے، زوے پکی شریک دے، خاون پکی شریک دے. کتا سدا آزادی نوے ورکڑے دوی بنن پا ٹک ٹاکو باندے بے حیائی نکولا، دوی بنن پا پیس بک باندے دخپل عزت جنازے نو باسلے. تاسو آزادی ورکڑا زمن دا دن او اسلام جرڑم پہ ورے بلے. یاد کا اغورز اليوم نختم على افواغهم یورز دا صدا ماتو گورے دا جبب خبرے نشکولے وتکلمنا ایدیہم دا اللہ سنا و خبری کئی دا بسنگ چلی چلا سنا خبری کئی دا بسنگ چلی وتکلمنا ایدیہم خبیب خبری کئی خبیب گوائی کئی او دا بسنگ چلی یوم یکون الناس کالفراش المبسوس دا لوے غرنا و بہواشی او دا بسنگ چلی وتکون الجبال کالعہن المنفوش لوے غرنا و بہواشی لوے غرنا و بہواشی انسانان با لکد پتنگان او تری او دا بسنگ چلی وتر المجرمین یومئذ مقرنین فی الاسفاد. تباہو گورے جہنم پا دروازہ با دیر خلق والاڑی دیر خلق والاڑی دا ندامت نظرنا یقول یا لیتنی قدمت لحیاتی. اگا حقیقت دے چھ منت سترگے پٹے کڑے دے او تک پدے خیال آورے چھ زمانگ پا جماعت کے دستار بندی و مولانا صاحب راغلے و منتے تقریر وکا او پدے غوگے واور او پدے اوباسا دا اللہ پذات میں دے قسمی دے زلد درد نے درتوے ما التا ملک الموت درتا پہ انتظار دے استا ساگان اشماری فلولا اذا بلغت الحلقوم استا ساگان اشماری وانتم حین اذن تنصرون استا ساگان اشماری فلولا اذا بلغت الحلقوم استا ساگان اشماری کلا اذا بلغت التراقی استا ساگان اشماری وقیل من راق استا ساگان اشماری وقیل من راق وظن انه الفراق استا ساگان اشماری وظن
ظن انه الفراق والتفت الساق بالساق ستا ساگان شماری الى ربک یومئذ المساق ستا ساگان شماری ولن پوئے تا چی بل باندے د خور ڈیرے جوڑ کا دغشانت بپتا ہم باوڑی خورے آوازون چی بل د مرگی اورے دغشان بت د خپل مرگی ہم وورے ستا ساگان شماری اے کلچ مڑشے او پا قبر د خزے وہ لگے داد دنیا مزے بتا تبے مزے وہ لگے ستا ساگان شماری تولے نہ پوئیں گے کت خانے کا نوابے کا قاضی ستا ساگان شماری گورا صاحب دیوزی ستا ساگان شماری ستڑے بپ قبر کی سملے کدی عمر شزر کالا خود بمرے دور و خور لبزے ستا ساگان شماری تولے نہ پوئے گے کلچ مرشیو پا قبر دے خزے وہ لگی من کتلے دے دا زنے ورلا پس پینا کپڑا باندے تڑلے دا ستا ساگان شماری پیدا پدی دنیا دے ہر بشر جدا جدا منزل دا ٹولو یو دے خو سفر جدا جدا ستا ساگان شماری جائے گا جب یہاں سے کچھ بھی نپاس ہوگا تو گز کفن کا ٹکڑا تیرا لباس ہوگا ستا ساگان شماری اجل نے نہ کسرا ہی چھوڑا نہ دارا اسی سے سکندر سوادح بہارا ہر ایک لے کے کیا کیا نہ حسرت صدارا پڑا رہ گیا سب یوں ہی ٹاٹ سارا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے ومن حیات الدنیا الا متاع الغرور ہے ستا ساگان شماری قل متاع الدنیا قلیل ستا ساگان شماری کمثل العنکبوت ستا ساگان شماری کل نفس ذائقۃ الموت ختم یو رز بددا کٹ د بنگلی د منز نہ اوچت شی تبلار شی گاڑے پدی پاتی شی بنگلہ پدی پاتی شی دا بے وفا دوستان دا بے وفا رشتہ داران ستا کٹ بے پمنڈ منڈ روان کڑے اے ستا و جنازائی بے یو کند کنستی آگے کندی تا قبر وے التبدی سملے دا خاولو بالخ بے لوے تگے دا خاورو چلے دا خلق بدر نرازی تبا آواز پاتے کے گے ستا ساگان شماری کنا تا ولی نہ پوئے گے بنگ خوب چگو ستڑی شو دا سی گرزو بیاغا غفلت بیاغا بے حیائی بید زوی وعدہ دے بیا پکی دا گاہنو بجانو پروگرام دے بیا نوجوان پا ٹک ٹاکو گڑی کی لگیا دے بیا گرہ کی ڈیزائن کئی لگیا دے بیا دا بے حیائی مجلسونو کے ناس دے بیا دا خبل علماء مخالفت کئی لگیا دے بیا مور خپد جاڑی غم جندا بیا پلار سپنگرے بابا ٹیٹم لا منتا گلے کئے زمان بچے زمان نہ فرمان دے اے نوجوانا دا بابا خوشحال کا اللہ با خوشحال شی کدا مور جاڑی پا مخدز مکا آگا عرش بہو جاڑی آگا عرش بہو جاڑی اے دغ فرشتے با ستا دا مور دا جڑا دا دردنا رب تا اڑان دی کے اے رب کائنات بدر نہ خپشی کنا او کاغا خپشو بے ستا زوانی تا نگوری ستا عمر تا نگوری ستا زوانی تا نگوری ستا زوانی تا نگوری اے سوک دا خورو ایرو پور تکی تخت ورکی کلا کلا دا تاجدار خوری پا سرشی پا زان با پویم نشی دے سٹ نبا دے اونی سیو دا ایرو پا دیران با دے گزار کی دے چاخ وخیگی نا چکم جوڑا غندم سوک پا کفن پا سحران پا تختو پرات دی دا اللہ دے نبی نے تپوسو شو وی قیامت بکلے وی اللہ تا پتا دا وی سنشانی خو خوایا کنا دا اللہ نبی وی کلچے مور دا اولاد دا لاس زلیل شی انتظار کوئی قیامت برازی دا کانو باران بکیگ منگا دی پیسلو کے ناسیو کنا اس دا خبری ز بار بار ولی کوما
موضوع یوئی خبر بلکو لگیا یو ضرورت دے کنا نن ضرورت دے کنا چی دا مور ماتا دعاو کی نن ضرورت دے کنا چی دا سپینگیرے بابا ماتا دعاو کی نن ضرورت دے کنا چی زما گاونڈی نن مانا خوشحال ہی کنا چی سوک دی بار تپوسو کی چی لگا دا گاونڈیان دی سنگ دی غریب را شروش ابل ورز یو مشر کڑ اوڑلا ٹکٹر اوٹرالی ودرولی ہو کنا تا اس تا پتا دا کنا زمان دا افغانان درونا بیا غم جندی پریشان دی اخواشی او دی خواشی لیکن انسانیت ہو پیجنے کنا ظالمانو دا طریقہ دا عزت دے دا حقوق العباد دے ما سرے پیو جماعت کی منزونہ کڑی دی ما سرے رشتہ داری دی ما سرے دوستی دا دا چاپا کے استاز دے دا چاپا کی شاگردان دی دمر ظلم دمر بربریت ضرورت ہے کیسے دل نازک کو دکھایا تم نے خبر اس دن کی ہے کیا روز جزا بھول گئے آزان تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے زرحمان دا رب بندہ امدہ میں حال دے ایچی بندہ دا بل بندشی سب حال اللہ شکر دے چی دا رزق فیصلے دے دی خلقو تا ندی ورکڑی اللہ شکر دے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبْ شکر دے وَاللَّهُ يَرْزُقُ مَنْ يَشَاءُ بِغَيْرِ حِساب شکر دے تُعِزُّ مَنْ تَشَاءُ شکر دے وَتُذِلُّ مَنْ تَشَاءُ شکر دے يَغْفِرُ لِمَنْ يَشَاءُ شکر دے يُعَذِّبُ مَنْ يَشَاءُ شکر دے چدا ٹولے فیصلے ستاپ اللہ اس کی دے کدے بندگانو لدے ورکڑے دوی خوب منگ رسوا کی